بعد، چو لقب یعنی بلوچی، یعنی شان۔ خریب شہر کجا؟ ای افغانستان یک جاہے، خریب شہر۔ افغانستان۔ خریب شہر، ہاں، پایتخت یعنی ذوالنو بیتا یعنی۔ شاہ حسین بیتا یہ زمانگا، یعنی پایتخت یعنی شاہ حسین۔ بعد، ذوالنو کہ ہستیں آہیے یعنی سرلشکر یعنی فوج اختیار۔ ہاں۔ شاہ حسین کتام ہے؟ شاہ حسین یک مطلب بادشاہ صفوی ہے؟ شان چون قاطی بوتگن، پجے آواز تاریخی زیاد چی نہ، آدم باید گندیتن شان پچی بی۔ نہ، گو دوران صفوی من یاد نہیں چی؟ در زمان دوران صفوی؟ دوران صفوی یک بوتگن، احتمال داره ہمیں شاہ حسین، احتمال داره یہ امیری بنام حسین نام بھی در این منطقه قدرت داره۔ یہ امیر محلی۔ چون اصلا این حواس تاریخی ہم زیاد کہ مسائل حماسی ہم پچ پیس ہے۔ مثلا 500 سال گندے طرف، وہ طرف اصلا ارتباط نداره کہ پجے 500 سال یہ چی انا قول معروف یارو ہم یک ہے۔ مثلا طرف 500 سال پیش بدون یک فوت بوتا، 1000 سال پیش گندے یک دیگر مروچ بدون یک یارو برای ہم هست۔ ایشی ادا گوشی بیبگر گورنگ و آد گورنگ، یہ کو گورنگ؟ یہ ہم در چاکر ہمراہ ہو؟ چاکر ہمراہ ہو، ہم رفتا ادا۔ ادا نی شتن تو ادا برو جم بیتن۔ چاکر شتن دنبال چاکر پدا۔ پدا شتن۔ پدا حال گرگی شتن۔ یعنی بیبگر۔ 6 ماہ چاکر ہمودا نی۔ بعد 6 ماہ جنگ چہ بعد، 6 ماہ چہ بعد چاکر ہمودان افغانستان ہے۔ ودا شت ای درو یہ انو جنگ کرتی رفت گوهرام، ہما نلی جنگ ہے؟ یہ جنگ ہمشی نلی تمام بی با۔ نلی او جنگ ہے کہ نلی تنا؟ جنگ ہے ڈاڈر، سیبی و گنداوا و یہ جنگ۔ نلی ہما منطقہ گوشی جنگ۔ ہاں، نلی جنگ ہے، جای وقت ہستی جای۔ نہ، الان دان کہ رفت چاکر آنگو نلی جنگ کرتو رفت شکست وارتہ چہ گوهرام۔ شکست وارتہ چہ گوهرام، میران جنگ بیتا۔ مرد یعنی شر شر گچینی، یعنی جنگ بازی مردم کشتگن۔ نی ہچ پج نہ کپتا۔ نی مرد شو پتا ہمشہ نہ وڑی گپ پتا کتن۔ ادا تو کہ چاکر پہ گزا مان بستا، چاکر گزا مان پتا یعنی۔ پتا گزا مان بستا۔ ہاں، پتا مان بستا، تو دیگه تو نی چیا نشتگی بشی، تو چیا کرے؟ میران کہ کشگ بیتا، بعد میران تو چه دیگه زندگی کرے؟ ہمیدا پت جواب دا کہ بعد چہ میران من قول سوگند و ہمیدا نی۔ تاکہ من میران عوض چہ گوہرام نہ کناں، من پد نیایاں ڈاڈرا۔ ہمشی ہمیں گرندا رو نی۔ نی رو باوجود۔ یک چیز دیگه داں هست۔ ما مزار، ماده شیرش مزار دیگه، درست یا نه؟ ہاں، مزار ہاں۔ خب، اذن پچه به چاکر ما لقب مزار ده؟ نه، نرشیر۔ نرشیر۔ نرشیر مزار؟ مزار، ہاں، مزار، ہاں۔ چاکر۔ ہاں، مزار۔ چاکر، نه، مزار نرشیر۔ مزار دو سه قسمت ہے۔ ہاں۔ مزار یعنی مزن دل و یعنی جوان مرد، پر مزار، مزار گوشی۔ مزار ما شما شی ماده شیر۔ در پاکستان یک بعضی مزار کلاً برای شیر بکار برد۔ مزار شیر بکار برد۔ آه، بستگی به منطقه داره، نه؟ هر منطقه یه معنیه که۔ خب۔ بله۔ کجا است؟ ہاں، چنگانی سہی تئی داتن، چنگانی خط و کاغذ رہ داتن، چنگانی سہی در کپتگ، سئے روچ پیسرا پیش اتکگ، پیش کپتگ، لشکر چاکرا جم کرتگ، شادی لدوان برز بیتگ، برزیں شیشلان سر گوستگ، کوہ و کنڈگان سر گوستگ، بولان دپا ایر کپتگ، چنگانی سئیگ پیش کپتگ، گوہرامی ہمے حال داتگ، چاکر بادشاہا بستگ، چہ بندا گرمپکارا کشتگ۔ چنگانی سئیگ چاکرا دیم دات۔ تو اے کاگد، اے ہتان اشان بزیر برو پہ گوہراما۔ سئے روچے راہا پہ نزیک ڈاڈر سیبیا رستاں، اشی پیش گے۔ چنگانی سید چاکر گوں پوجا پیداگ ات۔ اگر اے گپ مکتیناں، یعنی گوہراما شکست نہ وارت۔ گوہرام نابود نہ یا، گوہرام ڈڈ نہ۔ شار چنگانی سید چاکرا پیش گے کہ تو برو گوہراما بگوش، اے حال و کاگدانی بدے، چوش گوہراما بگوش کہ چاکر یعنی بادشاہ بستہ۔ زندانی کتا، یعنی ہمودا گرمپوکیا گے، تہ زندان یعنی مو۔ 6 ماہی کہ چاکر مرتا۔ تو برو گوہراما اے حالا بدے۔ سوگند و قسم ہرچی وارت کنے بوار۔ تو لوری کی چکے تر سوگند لگی، برو۔ نی کہ وقتی اودا شت نا، اودا شت، چنگانی سید پیش کپتگ، گوہرامی ہمے حال داتگ، چاکر بادشاہ بستگ، بندا گرمپکارا کشتگ، ایمن بے نی یلے نام آور۔ یعنی تو نی ایمن راحت بے یعنی۔ دوبارہ نئے تی چاکر۔ چاکر دوبارہ پہ جنگ ءَ تئی نیمگ ءَ نئے۔ راجان ءَ نپروشی سنگت، چنگانی سید پاد اتکگ۔ اے حالے کہ داتنت شو چنگانی سید۔ ہاں۔ چنگانی سید پاد اتکگ، گوہرامی ہمے حال داتگ، گوہرامی اجازہ کرتگ، دیم پہ سیبیا برز بیتگ، گوہرام ایمنیگانی نشتگ۔ ماتا من شپا واب دیتگ۔ اے گپ کہ چنگانی سیدا کتنت و شو شپ دیما ات، شپا ماتا گوہرامگا واب۔ گوہرام ماس نام معلوم ہے؟ ماس نام ہے معلوم نبی۔ بلکہ معلوم بی، بلے گوام بچارم جاہے دگہ۔ گوہرام ایمنیگا نشتگ، ماتا من شپا خواب دیتگ، صحبا گوشتی گون گوہراما، دوشی گیں شپئے گورباما خوابوں دیتگ ات پرمانا۔ مات گوشگی گوں گوہراما۔ خوابوں دیتگ ات پرمانا، حکم قادر دیانا، پیشا چہ نڑی کورا، وقتی کہ رگام کت ہورا، آپ پہ رمبتگ جہلادی۔ یعنی من واب دیتا دوشی تو این گوہرام معلوم بے، ہر وقت پیشا کہ من واب دیتا نڑی کورا آپ آورتا، آپ جہلادی شتا۔ یعنی آپ برزادی نہ شتا۔ کور کہ آپ کاری، آپ جہل رو۔ برز نبی، دوشی من واب دیتا، نڑی ہار کتا، آپ برزادی روگے۔ جہلاد روگا نہیں، آپ ہنچ رمبانی برزادی۔ آپ رمبتا جہلادی، گوستنت مئے زمانگ یادی۔ دوشی کہ رگاما آرتگ، دوشی نے من واب دیتا، مات گوشگیں۔ دوشی کہ رگاما آرتگ، ہور و جمبراں بند وارتگ، آپ بے حسابا آرتگ، کور تا چاسرا پر بیتگ۔ بلے آپ سرشما برز بیتگ، شیپ و درگاں ہر جا آپ برزادی روانے۔ کور تو گواری باید آپ جال بی بی، اشی آپ برزا روانے۔ آپ سرشما برز بیتگ، کوہ و کنڈگاں سر گوستگ، تئی ہلکاری پتارے داتگ۔ اے پتار و لیپ شانک و اے گج و اے درتی گداماں رتکن درو۔ اے ہلکاری پتارے داتگ، خوابا منی گمان ہمچوشین، موجین خاطر و اندیشین، زانن چاکرے شیہکیں۔ اے منی واب ہور نہیں کہ کور برزا بی، چاکرے پیدا بی۔ نہ مرتا دروغ ات چکر بیتگ۔ زاناں چاکرے شیہکین، اے کور وادہی گڈیگین، کئیت گوں بادشاہی فوجان، لہڑیں چو زرانی موجان، ہمچو قاتلا زہرینان، میران گمان لہڑینان، گندان کہ ترا نیست راہے، کر کن تو بچار یک جنگجاہے، لجا بسترین گٹے بر، مالا کندگے آپشت کن۔ چدا چہ لٹ، برو وتی جاہا پیسرا سکے بگر۔ ماتا گوشت پہ گوہرام کہ اے واب منی دروگ نہ۔ اے واب منی اے شرح داں، یعنی تو چدا پاد لٹ۔ تو برو یک کوہے بگر، یک کنڈگے و یک